مش معتمدة. السلام عليكم. كم منتظر منتظر السلام مدي كيا عليكم. كر رہے ہو؟ السلام عليكم تيشر، أبنا هوم ورك كر رہا ہوں. اچھا کر، کیا لکھ رہے ہو؟ بابا بابا، کیا ہوتا ہے؟ بابا. شاباش. تأتا نقط بدي دوسكا. تأتا لا لا تالا. شاباش. دي انجم لك بتشم كاين اللاين. شاباش. كيا لك رهي هو؟ شاباش. إلى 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 لا. ربر تو کجاست؟ ربر پوری پوری اینیلا نه این زی والا لکھا کو اینا این تر بچے وان لا لا ها دے تاینا لائن بزن نو تلیک کدی بلتی نہ اس طرح میں نے اوپر لکھا ہے اس طرح اسی طرح دیکھ کر وہاں پر لکھو چا گو ای خدا تو ڈنڈے زیر چھتے بیدی اس کو ڈنڈے شی بس یہ تین حرفی الفاظ ہے یہ پڑھو شا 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 زپاس شا شا ما اما ما اما نیا تین حرفی الفاظ ہے شا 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 مم پر کیا پڑھا جاتا ہے مم شا شا م شا شا م شام شام